پایجلگه شغله. از پایجلگه شغله. صحیح، صحیح. امی عروسی روح‌الله جانه دیگه؟ عروسی بچه مه، بله. خب، چطور، خیش اذیت کده؟ نه، نه، خیش هنوز هیچ حرفی نزده. خب، جمع تو خلاص دیگه. فقط ماش گله مله شی خو زیاد نگرفته؟ گله مله نداشت. هیچ. هیچ. عروسی در نظر تو حال خوبه یا قدیم خوب بود؟ نه صاحب، سابق ای رقم نبوده. خب. اون ده یک نن موټه تیر کده مرفتی گلی سای کش پش پلو کی شوروا کی. خیر صاحب، سلام علیکم. سلام. چطور هستی؟ خوبی؟ جانمند جور هستی؟ صحتمندی؟ خدا خوشه. تشکر. کجان، تو چطوری؟ خوبی؟ جوری؟ بخیری؟ سلامت، صحتمندی؟ جانمند جوره؟ زنده باشی. بسیار خوش آمدید. خیر صاحب، چطور هستی دیگه؟ همراه مصروفیت ها؟ والله علاج نداره، آدم مصروف هسته. مو نابلد هم هسته، نه بیری آورده، نه دختر بور کده، این دفعه اول. دفعه اول. کمک همو رقم نابلدی دیگه. صحیح، صحیح. امی نام شمو چیست خیر صاحب؟ حسین علی. حسین علی، باشنده منطقه قوغزار. قوغزار. قوغزار، بله. خب، حالا شما چطور؟ این کاکای مه استه. کاکای. نام شما؟ نام ما موسی خان است. موسی خان، خب، منطقه قوغزار؟ قوغزار هستیم. خب، صحیح، صحیح. چطور، عروسی از کی هسته؟ عروسی از بچه حاجی یونس، روح‌الله. روح‌الله جان. خب، چطور، امی چطور مصرفا در نظر تو حال زیاد، سابق زیاد بوده؟ والله صاحب، سابق ای رقم نبوده. خب. اون ده یک نن موټه تیر کده مرفتی گلی سای کش پش پلو کی شوروا کی، این گپا هسته. خب، باز حال خوبه یا او زمان خوب بود دمی وضعیت؟ این دوره هسته که کبر نکنه. خب، این خوبه؟ سابق دیگه نبود، گشنگی بود. دربدری و خاکبسری بود. حال فضل خدا خوب روزه. آره. بشر زدی که کبر نکنه. آره، دقیقاً هموتره. آره. باز توی سابق که بود، د بله اسب چیزا می‌برد، نه؟ باز حال که است در موتر، شوق موتر زیاد بود یا اسب زیاد بود؟ اسب می‌آورد برادر جان، خیلی راه پیاده‌روی داشت. حال که است موتر برادر من میان نفرا. آره. سین طرقت و جنوم بیزار. مثلا درم درو مثلا. درم. خب، صحیح. او غیتا یک غزل بود. غزل دیو. دیو غزل بود. باز از منطقه شما غزلگوی بودک؟ بله. حال حیات داره؟ ولی هم هست، نه، او سابق رفت دیگه. حالا بچه‌ها بازایش غزل موی کل خارج. صحیح، صحیح. خوب غزل موی. باز حالی گفتی از لحاظ سهولت بهتر شده، نه؟ آره، آره. باز شوق چی رقمه؟ یا حالی زیاده او زمان؟ حالی. حال هم زیاده؟ حالی، او وقت نه. او وقت صاحب یک داماد کالای طلبی مبرد، زن خو می‌بردن. مردم خراب بود. آره. کرتی از یک جای می‌گرفت، بورد از دیگه جای می‌گرفت. برفت زن خو می‌بردن. قیمتی چی رقم بود او زمان؟ او وقت صاحب قیمتی نبود، گشنگی بود از خاطر اینکه پول نبود. آره، آره، واقعاً. پیسه نبود. همونطور. خب. ارزانی زیاد بود. آره. پیسه نبود. راست میگی. امسال در منطقه شما آو ماو چی رقمه؟ نی آو، خشک. نیست آو؟ ولی مردم داوی خوردن درمانده. هیچ یک خورد کس نتنیسته. حال دی وقت اون گروه چا میده. آره، باز چا چی رقم آو میده؟ چا آو داره؟ چا زوریا که زده دیگه آوه. صحیح، صحیح. خب، تو یگان شعر بلد هستی درباره جشن عروسی و اینی چیزا؟ او صاحب، از یادیم رفته، حالی ما 75 ساله هستیم تو. زنده باشی، زنده باشی. تشکر. باش، خیش کجاشت، خیش اصلی کجاشت که بابا رو خنجش گپ دیم گذار. خیش صاحب، چطور هستی؟ الحمدلله. جانمند جوره؟ صحتمندی و خدا خوشه؟ شکر، زنده باشی. خیش صاحب، تو به خدا گیرت نمیدی. آقای فیاض بیر، آقای فیاض. چطور هستی دیگه؟ والا شکر. چطور محفل؟ خسته کن نیست؟ الحمدلله. زله نشدید؟ شما اون طرف یکم ذره چیز، یکم ذره شخر رو گشته بود دیگه. مشکل نیه انشاءالله. بسیار بخوبی. آره. خب، باز در قدم اول خود معرفی می‌کنم. بنده حاجی یونس از پایجلگه شغله. از پایجلگه شغله. صحیح، صحیح. امی عروسی روح الله جانه دیگه؟ عروسی بچه میه، بله. خب، چطور، خیش اذیت مزیت کده؟ نه، نه، خیش هنوز هیچ حرفی نزده. خب، جمع تو خلاص دیگه. فقط. ماش گله مله شی هم زیاد نگرفته؟ گله مله نداشت. هیچ؟ هیچ. چیزی که خرج بود پای خودیم بود. خب، آفرین، خیش به خدا. آفرین. همه خرجاش پای خودیم بود، گله مله نداشت. خب، صحیح، صحیح. خوبه دیگه. آره. بسیار عالی. کاش کلگی همیتر باشه که بیتره مردم. دوستی کنه که دنیا گل گلزاره. دوستی خو با پیسه و چیزا نمیشه چه کنه. پیسه مشکل نیه. پیسه تشت نیه، دوستی مهمه. چطور از فضای جاغوری لذت ببری، نه ببری، چرا؟ بسیار خوبه فعلا. فعلا که آرامیه، منتها خشکسالیه. خشکسالی است. نیه دیگه. آره. آره. خب، این قسمی که بشونید کلگی دیگه سعی که دیگه فقط آو مو نیه دیگه. فقط هم یک چند دانه نیال که هستن مور میارن که از چاه میدن. از چاه میدن دیگه، بس خلاص. آره. خب، زنده باشی. راستی یک چیز دیگه، در عروسی در نظر تو حال خوبه یا قدیم خوب بود؟ عروسی یال خوبه. خب. یال ببین چی دول و دمبوک و موترا را سی کو. آره. آرایشگاه مبره و بسیر دیگه. از دیروز تا حالا سه دفعه آرایشگاه رفتم. ماشاءالله. دیگه. صحیح. موقع اون در خانه جور می‌کرد بیچارگی رو دیگه، خلاص دیگه. یا سوره کده میوردی دیگه، خلاص. باز رواج آس خوب بوده یا موتر خوبه؟ اگرچند رواج آس خوب بود. خود همو تو قنج غیب بیری مو رفت و غزل گفته و دیگه اون موقع تفنگ هم بود، تا این موقع روز وشت بود. صحیح، صحیح. باز کدام خاطره از سابق یاد منده، از دوران آس اوردو و از دیگه داماتا یاد منده شه؟ چه رقم؟ نه، همو خاطره جالب. خود تو د بله آس اورده عروس؟ آره، آره، خودیم د بله آس اورده. باز خود هم دو دانه آس اورده یا یک دانه اورده، چند دانه اورده؟ دو دانه آس اورده. یکش خودیم سوار بودم، یکش عروس. باز کسا بلده یک عروس اسب میره دیگه، فقط تنها عروس، داماد پیده مو. دوستا اسب داشت. صحیح، صحیح، خوبه. خب، زنده باشی، تشکر، تشکر دیگه وقت کشته بلده. علی سک تو پرتو یک نفر. سرست، خوبی؟ جان جوره؟ زله نشده؟ قد بیخوابی ها چطوری؟ شکر. پرش نخوابی نشده؟ نه، خواب صحیح. امی حال قراره که چیز کار کنیم؟ لباس عروس چی، داماد تو جان چی میدیه؟ لباس داماد جان چی میدیه؟ نمی‌فهمم که دیگه بعدش برنامه چیه؟ بعدش دیگه فکر کنم ختمه دیگه. ختمه؟ به نظر من فقط لباس چنج میده. آره، آره، ختم برنامه. باش، کاوه کجا شد؟ کاوه. اصلا تو چطوری؟ خوبی؟ سلام علیکم. خوبی؟ جور ماندی، جور، صحتمندی؟ شکر، زنده باشی. خاطر خوش اشته باشین از مردم، شما خوبی. والله بسیار بسیار، اما تو خدمت کده، بسیار عالیه. کاوه باشه برادر. خب. حاجی صاحب یخنک ده باشه. حاجی صاحب باید خوشحال بره. آره، آره. همه دوست باید خوشحال باشه. زنده باشی. انشاءالله دیخ کنین. نه، مو بسیار اما تو خوش و خوشحاله. بیخی دیگه اما تو صحیح. نه، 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 بیخی صحیح بود. آره. امی زنده باشی. امیزی منطقه خانه شم؟ ما کاکای خویش میشم. اهو، بیشک، بیشک. کاکای آقای فیاض میشم. صحیح، صحیح، صحیح. ای آقای فیاض گیرت نمیده امروز مارا، ما شم چرا گیر نمیده مارا، سی کو. کار دره، کار دره، مصروفه. حاجی صاحب دیک نباشه. نه، حاجی خوب، به موتر خیر، خوش، خوشحاله. خب، تشکر از خودت بابا. شاباله ها چطوره؟ جان مند جوره؟ صحتمندید؟ سک خطا نشه پس که. نه، خطا نه. کجاست کاوه؟ کجاست کاوه؟ حالا جان تو چطور، خوبی؟ جان جوره، صحتمندی؟ یخن تو مبارک. زنده باش، جور باش. انشالله دیسکو هم هست. نه، بیخی سی کو تو رو خدا. تقریبا یک سال میشه که پشت نه، بسیار همو تو جل بل منه. عالی. دست کوکرش درد نکنه. خب. همی دست خانه شما ده؟ دی شما مرخم خانه شما. مسجد، این مسجد سه طبقه؟ خیلی بود اساس جور کده مسجد. حالا تو چطوری؟ جان مند جور است، صحتمندی یا خدا خوشه؟ شکر، زنده باش. منتظر ازی که والا مو خسته نمیشه دیگه، مو کار از مو می دیگه. نان نه، تا بال نان نخورده. باز خیر، شما چی؟ خیر، باز مو با هم مخوریم کلگیم. چطور؟ با هم مخوریم. آره، باز داماد کجا شد؟ داماد آب جوش مخوره. کاش چطوری؟ بیا در کار درو. عکس مفهمی چی رقمه؟ گفتی بعد از 1 بجه موری لبی دریای سنگ باشه عکاسی مونی. آره. اما تو تا کدی. مفهمی چی رقم شد؟ صحیح فرار کردی؟ خوب صحیح یادم میاد. مفهمی چی شد؟ از اینجا که رفتم در اونجا، باز اونجا قدر ترول خوردن اینا. گناه خودتیه. کار ندارم. اینی حال مفهمی چی رقمه؟ موریم ده از چیز موریم باغ. خب. اونجا بریم باز جبران مونیم. چرا؟ باش همی نفرای یا رضاجه شمنم نه. قوچاق آوردید؟ بیا ما نان میرم. کشمش پلاو یا چیزه؟ ما نان میرم بده تو. خب، شما بخورید داره، بخورید. شما خوبید حالی؟ خوبین، بخیرین؟ زنده باشید. کجا پکول؟ باش دیگه. آشپز چیز دیگ کده. امو میگه از بلش کم چرب بده. از بلش. سلام. خوبی لالی؟ جوره، بخیر، سلامت. سلام آشپز صاحب. خوبی، بخیر، صحتمند، جان مند جوره، بخیر. زنده باشی، قربانت. چیز دیگ کده؟ ماشاءالله. برنج ساده هم دیگه. بیخی دیگه. بیخی دیگه. عالیه، عالیه. حالا تا بال نخوردیم، خیر باز پسر. بیدیم یال یک قوری مبریم اونجا بخوریم. بخیر، تو چطوری؟ جان مند جوره، صحتمندی؟ زنده باشی. لالا جان، تو چطوری؟ خوبی؟ جان مند جوره، صحتمندی؟ شکر، زنده باشی. یار دست درد نکنه، چک برنج دم کده. باش انگه ما بریم دیگه میره نوش جان کنیم که چه رقم. آره، موفق باشید. اما تو اول گرفتم. خدا حافظ فعلا. شما خوبین لالی؟ جان شما جوره، بخیرید؟ اول آخر. آخر نمیشه. آخر نمیشه، آخر. بار خیلی کنم. آقای بیانی رو کل گیره. چیزانه؟ بچای دیگه خو مانده. بچای دیگه که اشکامی. از عاقل همینجا. خدا والا. خدا والا چند که جمعه آمده چی؟ کی؟ الا جای. جمشید، شما برد یک جای جور کد. کانر چی کد، جور کد؟ شارزا. شما برید جور کد. قشنگ گل اینجا کشته. مال خورده؟ مال خورده ایره؟ ما میگیم مثال میگه ما. آها، اینه. مال خورده. که یک دونه کمبل بیل بخشی روح الله کی وای جدا بیل، یک دوره دیگه بیل. چرا؟ زور گرفته؟ زور گرفته؟ کی شما کی تا بشی شما خوب کامران. اینی طرف بیا، اینجا کامران گرفته. این طرف، این طرف بیا. او لنز شما ایجا. یک تسریم بیل و چیز. و برای ماندلا، ماندلا. نیست کو، نیست. بابا چه؟ برای سلامتی وجود مقدس و نازنین آقای مولوی زمان، سلامتی خودتان، سلامتی داماد و عروس، بلند صلوات. اللهم صل علی محمد و آل محمد. عجل فرجهم. گرمه. در چم مواظب. خداوند قدم داماد را به عروس و قدم عروس را به داماد نیک و مبارک فرمایند. به ذکر صلوات. اللهم صل علی محمد، عجل. خداوند متعال و عظیم الشأن به همه جوانان ما توفیق ازدواج را مرحمت فرمایند. به عظمت صلوات. بنی کلیباد آزرگی شی. یعنی دسمال داماد. برای سلامتی طرفین دوست، اهالی این قریه و این منطقه، جمع و جمعیت ما، بر محمد و آل محمد صلوات. اللهم صل علی محمد و آل محمد و عجل. اینی کفش داماد. خداوند قدم داماد و عروس و قدوم همه ما را به صراط المستقیم و راه حق ثابت و استوار بدارد. به افتخار بت زیبا و قشنگ داماد بلند صلوات. اللهم صل علی محمد و آل محمد، عجل. بیا لالا جان. 500 از طرف حاجی امین. بابا، چطوری؟ خود نماینده دیگه، خودش فامیلیه. آقای بیانی، بفرمایید. بله، زنده باد. باش شما جان. عکس بگیرم. هم صاحب.